بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم معزز ناظرین، میں ہوں آپ کا ہوسٹ خالد بلال۔ تساں ساݙا فیس بک تے یوٹیوب چینل جدید سولر سسٹم۔ امید کراں کہ سارے دوست خیریت نال ہوسن تے سولر دے حوالے نال ہی اپڈیٹ، کیونکہ سولر دے ریٹاں دا کافی رد و بدل تھیندا پئے۔ تاں جیڑھی ساݙی لیے دی صورتحال ہے یا جیڑھے مال موجود ہن، تہاکوں اپڈیٹ کرینے ہیں۔ تاں کیونکہ اس وقت حالات سولر دا ایویں بݨیا کھڑے کہ کجھ وی چھٹیاں وی آئیاں پئن الیکشن دی وجہ توں، پہلے وی کافی شارٹیج چلدی پئی ہے ریٹاں دی وجہ توں، کیونکہ ریٹ پہلے ڈاؤن آہستہ آہستہ تھیندے رہ ڳئن، تاں اوندی وجہ توں جیڑھا نا او مال دی پہلے دی شارٹیج وی چلدی پئی ہے۔ تاں ہݨ مزید، ہݨ تاں تقریباً مال تاں اکثر بندیاں دے کولوں ہن پئے، لیکن ریٹ تھوڑے اپ تھی ڳئن۔ تاں پوزیشن اے کہ اکثر بکنگ تے ݙیندے ٻیٹھن، مال دکانداراں دے کولوں ہن، بکنگ کریسن تے ول مال لیسن۔ تھوڑے دکاندار ہن جنہاں دے کول موقع دے اتے مال موجود ہے۔ تاں باقی ساݙے لیے دے وچ وی اس ٹائم ترائے چار مال، پنج مال تک تقریباً وی موجود ہن پیاں کمپنیاں، تاں جیڑھے اتھاں ایویں سمجھ مل ویسن۔ تاں جیڑھے ریٹ چلدے پن اس وقت صورتحال ہے، تاں او تہاݙے تے شیئر کرینے۔ سب توں پہلے تہاکوں ݙساؤں چا لونجی ہائیمو 6 دا 580 what, او اس وقت 58 روپے پر what ہے۔ اور ایندے توں علاوہ باقی ہے لونجی ہائیمو 5، 555 what, او ہے پئی 57 روپے پر what. اور اس توں علاوہ ہک اور چیز میں ایڈ کیتی ونڄاں، جیڑھا لونجی ہائیمو 6 ہے، اگر او کہیں دوست کوں ضرورت ہووے تے اتھی ساݙے لیے دے وچ ہک بندہ بکنگ کریندا ٻیٹھے، تقریباً 10 ݙینہاں بعد مال لیسی، تاں او 1 روپیہ ڈاؤن they اتے بکنگ کریندا پئے، یعنی کہ 57 روپے پر what they اتے۔ تاں باقی ہے لونجی ہائیمو 7، او وی مال ساݙے لیے دے وچ موجود ہے، تاں او ہے اس وقت 62 روپے پر what. اور اس توں علاوہ باقی ہے جنکو این ٹائپ، جنکو این ٹائپ the وی مال ساݙے لیے دے وچ موجود ہے اس ٹائم، او وی 62 روپے پر what. اور ایندے توں علاوہ باقی ہے جنکو پی ٹائپ، جنکو پی ٹائپ ساݙے لیے دے وچ مال اس وقت ختم ہے، تاں اوندا جیڑھا ریٹ ہے او ہے 56 روپے پر what. اور اس توں علاوہ باقی ہے کینیڈین، کینیڈین این ٹائپ the جیڑھا مال ہے پیا، او ہے 60 روپے پر what. اور اس توں علاوہ باقی ہے کینیڈین پی ٹائپ 555 what, او ہے 56 روپے پر what. اور اس توں علاوہ باقی وی کافی مال مارکیٹ دے وچ موجود ہن۔ ساݙے بھائی پچھدے پئے ہن کہ جیڑھا ایندے باقی او مختلف کمپنیاں دے مال ہن پئے، او کراؤن کمپنی دا ہے پئی اور اوندے تے باقی وی کافی کمپنیاں ہن، کیونکہ ساݙے لیے دے وچ اکثر اے ݙوجھیاں کمپنیاں دا جے تک وی مال کوئی نہیں منگویندے۔ تاں اے اکثر مال جیڑھا فتح پور چوک اعظم دے وچ مل ویندے، لیکن اس ٹائم انہاں مالاں دی فتح پور لیے دے وچ وی شارٹیج پئی، مال اکثر کوئی نہیں۔ کوئی جے اے دا کتھے نہ کتھے لبھ ویندے، تاں باقی نہیں لبھدا۔ تاں ایندے توں علاوہ باقی جیڑھے مال ہن، جیڑھی وی انشاءاللہ شام تک اپڈیٹ مزید وی ملدی ہے۔ ایندے وچ ولا تہاکوں ݙسے ونڄاں کہ او انوریکس دا مال جیڑھا ہے نا، او ساݙے لیے دے وچ ہک بندہ بکنگ کریندے، او پہلے ایڈوانس بکنگ کراوݨی پوندی ہے، تے ول اوندا مال انوریکس تے سوگو دا او کم کریندے۔ اگر او پہلے ایڈوانس بکنگ کرویسو تاں اگر کجھ بھائی وچوں ݙسیندے پن کہ انوریکس دا، تاں او اگر ضرورت ہوسی تاں رابطہ کریسن، انشاءاللہ اوندے مطابق ولا تہاکوں ریٹ we ݙیسوں، اوندے مطابق مال وی مل ویسی۔ تاں اوندے جیڑھے ریٹ ساکوں ملے، او ملے 64 روپے پر what انوریکس ڈبل گلاس ٹاپ کون دا۔ اور اس توں علاوہ باقی اوندا جیڑھا پی ٹائپ the مال ہے پیا انوریکس دا، او ہے 57 روپے پر what. اور اس توں علاوہ باقی وی ہن پئے پوزیشن، ایندے شام تک جیڑھی وی اپڈیٹ ہوسی انشاءاللہ، او وی ضرور شیئر کریسوں۔ ایندے نال اپݨا خیال کریسو، ݙیسو اجازت، اللہ حافظ۔